ሰላምታና ተቀበሉ ክብራት ተከታተልትና ሎም ዓርቢ 28 ጥሪ ካልኣይቲ ሕዝቲ ዕለታዊ ዜና ስፖርት ሒዝና ተመሊስናኩም ኣለና። ሰናይ ምክትታል። ሎም ዓርቢ ብናይ ውልቅናይ ግዜ ውድድር ዝተኸፍተ ዙር ሻርጃ ኤርትራዊ ተቐዳዳማይ ተስፎም ዕቕዋ ማርያም ካብ ዕውት መድረኽ ኣውስትራልያዊ ሳይሮን ሞንክ ብ59 ካልኢት ድሒሩ መበል 54 ተርታ ሒዞም 8.86 ኪሎ ሜትር ሸፈነ ዝቀዳማይ መድረኽ ኣካል ናይቲ ሓሙሽተ መድረኻት ሽፍንን 2.2 ደረጃ ዝልክዕን ኣብ ኢማራት ዓረብ ካብ ዝካየዱ ውድድራት ሓደ እዩ። ንነዊሕ ግዜ ካብ ቅድዲ ምሽክለታት ተኣልዩ ድሕሪ ምፅናሕ ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ናብ ቅድዲ ምሽክለታት ክምለስን ፖዲየም ከይተረፈ ክድይብን ተራእዩ። ክልተ ግዜ ሻምፒዮን ኣፍሪቃ ተስፎም ዕቕባ ማርያም ምስ ክለብ ያሲ ሳይክሊን ቲም ኣብ ምቅድዳም ዝርከብ እዮም። ካልኣይ መድረኽ ዝውድድር ኣብ ሰጣሕ ጎላጉል 95.35 ኪሎ ሜትር ክሽፍን እዩ። ካብ ዜና ቅድድ ምሽክለታት ከይወፃእና ወግዓዊ ገጽ ዙር ሩዋንዳ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብቲ ካብ 20 ክሳብ 27 ለካቲት ዝካየድ ናይ ሎም ዓመት ዙር ሩዋንዳ ክትሳተፍ ከም ዘይኮነት ኣፍሊጦም። ኣብ ዙር ሩዋንዳ ዓበይቲ ዓወታት ዘለዋን መቕረት ውድድር እትውሰድን ሃገራዊት ጋንታ ኤርትራ ንመለክዒታት ጥዕናት ውድድር ስለዘየማርእቲ ክብል ብዝገለጾ ትዊተር ዙር ሩዋንዳ ኣብቲ ውድድር ክትህሉ ከም ዘይኮነት ኣነጺሮም። 2.1 ደረጃ ክዕቀን ካብ ዝጅምር ዝውድድር ዓበይቲ ክለባት ክፅውዕ ድሕሪ ምፅናሕ ሎም ዓመት እውን እስራኤል ፕሪምየር ቴክ፣ ቢኤንድቢ ሆቴልስ፣ ቶታል ኢነርጂ፣ ኣንድሮኒ ጆኳቶል ዝኣመሰላ ሱምያት ጋንታት ዓዲሙ ይርከብ። ዳንኤል ተክለ ሃይማኖት 2010 ምርሃዊ ቅዱስ 2019 ናትናኤል ተስፋፅዮን 2020 ብጫ ማልያ ዝውድድር ክዕወቱ ዝኽኣሉ ኤርትራውያን ተቀዳደምቲ እዮም። እንግሊዛዊት ክለብ ሊቨርፑል ንመስርሕ ምስስጋር ኮሎምብያዊ ኣጥቃዒ ፖርቶ ሉዊስ ዲያዝ ናብ መፈፀምቲ ንምብፃሕ ወከልታ ናብ ኣርጀንቲና ምዝዳዳ ይግለጽ ኣሎ። ነዚ ኣብ ክለብ ፖርቶ ደሚቑ ዝወፀን 14 ካብ 18 ሸወታት ሊግ ዘመዝገበን ኣጥቃዓይ ኣብ ቀዳማይ እብረ 37 ሚልዮን ፓውንድ ድሒሩ ናብ 50 ሚልዮን ዝዓቢ ክትከፍል ድሉት ዘላ ሊቨርፑል ቶተንሃም ወሲዳቶ ክትበሃል ድሕሪ ምፅናሕያ ሃንደበትን ቅልጡፍን መስርሕ ከፊታ ንክትውንኖ ተቃሪባ ከም ዘላ ዝግለጽ። ንመጻረዪ ግጥማት ዋንጫ ዓለም ሳግራዊት ጋንቱ ኮሎምብያ ኣብ ኣርጀንቲና ስለ ዝርከብ ሊቨርፑል ወከልታ ብምዝዳድ ኣብዛ ቀዳመ ሰንበት ሕክምናዊ ምርመራ ከተካይዶልያ። ዝሓለፈ ክራማት ኤቨርተን ብራፋ ቤንተስ ትመሪሓ ከተፈርሞ ፈቲና ይሰለጣን። ሊቨርፑል ኣብ ናይ ምድብ ፀወታ ሻምፒዮንስ ሊግ ኣንጸራ ስለ ዝገጠመ ንብቕዓቱ ብቐረባ ምስ ተዓዘበት ተገዲሳትሉ እኳ እንተጸንሐት ኣብዚ መወዳእታ ግዜ ግን ቶተንሃምያ ንምውናኑ ሃቂና ጸኒሓ። ሊቨርፑል ክሳብ ዝመጽእ ክራማት ተጸቢያ ካብ ዝመጽእ ዓመተ ውድድር ክትውንኖ ኢነር መደባ። ብፍላይ ማንቸስተር ዩናይትድ ብሓድሽ ምክትል ኣቦ ወንበር ጁልያን ዋርድን ዳይረክተር ሚካኤል ኤድዋርድስን ተመሪሓ ንሉዊስ ዲያስ ክትዕድግ ኣብቲ መስርሕ ምፅምባራ ምስ ሰምዐት እያ ብሃታሃታ ናብ መስርሑ ተመሊሳ። ቶተንሃም ድሕር እቲ ንሉዊስ ዲያዝን ኣዳማ ትራውረን ክትዕድጎም ፈቲና ብሊቨርፑልን ባርሴሎናን ተሳዒራቶ ዘላ ንኣንቶኒዮ ኮንተ ኣብ ዓባይ ጋንታ ከም ዘሎ ንምእማን ኣብ ተሪፈን ዘለዋ ውሕዳት መዓልታት ዓብ ስራሕ ክፅበያ እዩ። እንተ ሊቨርፑል ግን ነቲ መሐመድ ሳላሕ፣ ሳድዮ ማነ፣ ዲዮጎ ጆታን ሮበርት ፍሪሚኒዮን ዝሓዘ ቀዳማይ መስመራ ነዚ ኮሎምብያዊ ምስ እትውስኸሉ ካብ ተፈራህቲ መስመር ምጥቃዕ ዝውንና ክለባት ኤውሮጳ ክገብራ እዩ። ባርሴሎናን ጁቬንቱስን ነቲ ካብ ኣርሰናል ተወጊኑ ዝርከብ ጋብናዊ ኣጥቃዒ ፒየር ኦሜሪክ ኦባሜያንግ ንምልቃሕ ሕቶ መቕራብን ተገሊጾም። ኣርሰናል ንናይ ክልቲኤን ጥለባት ተዘራርበሉ ከም ዘላን ክሳብ ዝመጽእ ዓመት ብልቓሕ ኣፈሪመን ንምዕዳጉ ክውስና ተመሳሳሊ ሕቶአን መምያ ከተፋንዎ ቅርብትላ ትብል ደይል መይል። እዘን ክልተ ዓበይቲ ክለባት ኤውሮጳ ነቲ ስዑዳዊት ክለብ ኣልናስር ዘቕርበቶ ንኣርሰናል ከርብሕ ዝኽእል ዝነበረ መጠን ገንዘብ ኣይተጸግዖኦን። ኣልናስር መለቅሒኡ 7 ሚልዮን ፓውንድ ከፊላ ንኹሉ መሃይኡ 350,000 ፓውንድ ሰሙናዊ ዝወስዶ በዓላ ክትከፍለያ ጥለባ ኣቕሪባ። ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ኣብ ዓበይቲ መድረኻት ቡንደስሊጋን ፕሪምየር ሊግን ምስ ቦርስያ ዶርትሙንድን ኣርሰናልን ኣብ ዘካየዶ 376 ፀወታት 233 ሸወታት ዘመዝገበ እዚ ወዲ 32 ዓመታት ከዓይ ግን ገና ኣብቶም ዓበይቲ መድረኻት ኩዕሶ እግሪ ኤውሮጳ ክጸኒሕ ይድላዩ። ብዘይ ካብ ባርሴሎናን ጁቬንቱስን ናይ ቅድም ክለቡ ዝነበረት ኤሲ ሚላንን ፒኤስጂን እውን ድሒረን ንምዕዳጉ ተገዲሰን ምህላውን ይግለጽ።
جوينتوس نأوباميان كتلك أحزوه سنة ندوسان فاليهوفيك مسعدهجت كام مسارع كإلا نزخئل ألفارو موراتا نكتكو أكام مدلايام أوانج أفريق أبحمام كورنان ملكتات حمام لبن كعصو كيك العين أب كلوبوس تملس أوباميان أبزقيزيه كاب قدامي تغانتا أرسنال تأليو نبينو لممدك كاي تنقيرو أب كتمال لندن تريفو كمزو اللي فلاتن إنجليزاويان كلبات توتنهام نيوكاسلن نبارسيلونا بليسن نسبانياوي أدقعي جيفينتوس ألفارو موراتا كعدقاء إيكالسام هلوان تغليسون أب تشيلسي زي عود قيزي حليفو نب أتلتيكو مادريد ستشت موراتا أب زقيزي أب جيفينتوس بلقا حمس واتي تسانيحوم مس ممتا دوسان فاليهوفيك أب تا كلب بوتا كلو كم زي كونا كم مقنزاب كساب سوني نايلق احجيزيو اب كال كلب نمو دا كوتس اب اف دقلوم السلطان بارسيولنا جافي هيرنانديز نزي عباي ريال مادري زغنا ادقعي نايمنسا بهاقو قوانتلوو ال بارتيدو دي كوبهجن نا بريمير ليك نايمملاس تخولو ايو اتزا عبي ايلام سرانچ عتن عمت مري انزلو موراتا توتنهام نيوكاسلنين زب اسالو زلوام أتلتيكو مدريد بزاور حتى قليلا كشوت أمدا بيبلان سلزد ما ننايلق أحس أو عيزن إنجليزوان كلبات إيدا زرقي حكت كبولو مخانا ينقرم مراتا كاب كل تشحن عسر تشو عتن كساب كل تشحن عسر تشعتن أب تشيلسي دبزاز قيزي أبز حلفلو أب سبعان كل تنسوتات عشران أربعة شوتات تامز قيبيوم أبز عمت أب قدامي مسمر جيفينتوس ولاد أب قوامي سلف مبر شوت تاسي كمت كعيب وحز كمز قباي كألن أب عسران تشعتن كل عينة وددرات شمون تقولات رايو أوت إيروم بمعكنا زينا انجليز اتحدش الان شرر تبهيلو نزيت وعزلو دوموني كالفيرت لوين زدليا غانتات بقطري انو السخاب زمت ازلوا نيوكاسل المسرحو اتياتو زبل زينا نام فتس امتازوز دو ازبل قمت اللوم اسلطان نيوكاسل ايدي هاو نتقع اي كريس وود كابرلو كوانت عدق بزكي عقبقن نود 24 عمد دوموني كالفيرت لوين ن ارسنال بليسو ناب سينتي جيمس بارك السقاقرو نوون ننتكلبو محتاتو تيليغراف قليسام نيوكاسل نزم مسرح مسطع مو ارسنال نفاليهوفيك بجوفينتوس تسعيراتو نستبهل سعيبو نكال اي جيزي كتصفع عام ايفرتون نكالفرت لوين سوسا مليون باوند كمتتمنو زحلف سومن ويست هام ابزكيرو تفتن جيلس جيريام ابزحلف اربعه تصوتات غانتو شوتو كي مزغبت كتوت استعزبه ميكال ارتيتا فيتي تسليو ادقعي زفر ملا ورح مخنا ابزحلف تحسوتاتنا بترغاغامي سفيرو زلو كوينو اب قدميو استرفو امراصيتات 75 مليون باوند ملقوا غازلو الكسندر اساقن بلقاح كابريال مدريد كفانو تخلو زلو لوكا جوفيك نيوم كغنوم نخسلت اتحد تخلو ناي زلو نيجيرياوي ادقعي نابولي فيكتور اوسيمن دما كم سالساي مسرح زر ايوم دهيرو كم زغلق زلو ارسنال اب عداغاتي توتنهام نيوكاسلن تسعن بيرونو الزلوان بارسيولونا ون تحتو لزل ازبل ناي اسبانياوي الفارو موراتام سنباراون يغلص يوم أبي مودة أتاكل تتوسخ زيناتاتم أرسنال أتزورق وانان نربعان شعاتن قطمات كي تسعرز تقو عزوتون عم تود الدير كي تسعرز شامبيونس لزخونت كا ورق أوي وانش أز عترتلون وسنتس أوتاز نبرو باتريك فيران دينيس بيركامبن أبزقيزي نهولانداوي أكافال مانشستر يونايتد دوني فاندبك نايمد حان مسرحة ملكيتوم ركبات مكيادو ميقلتسم دينيس بيركام مسعي فاندبك أم مانشستر يونايتد كيك امسل كم هولانداوي ودها غورس لزخونت راي زي كونه حامو او مخانونيو هلو كونتات زي تسقاطي زيادة أحميموام بباتريك فييرات علم زلا كريستال بالاس نزي بيونايتد 39 مليون باوند تعديقو اب اولترافورد زحمس زلو اكافالي نايملك احطو مغرابة كقلت كني لوم دينيس بيركام نعاركي غوالون دحري قل اوارح اب بحقو نكخوون غوالو تنست مهلاوا زبسترون فاندبك ناب كريستال بالاس بمخاد زيادة نايت اوتا جيزي رخيبو بقعتو كملس حساب زقربولو بعليوم نفيراون نزم مسرح كلف ألمو نفاندبك دما بعلو كأمنو مخانو كم ميديانو بمخان كوهدوم سنحي لهم مانشستر يونايتد نزي زي تكملو جنكا زي تقبصو كافالي تغليلا كشوت أم مدبس لزي بالله كسابو رحسن تراي كتلقو حي مدبام سبانياويت كلف فالنسياون كتلقو حاتي تامس مهلاوا دما أمارات ستدل كم زلا إزن قرم فاندبكن استلي بيركامبن نينويح عمتات عرك النت زنحم كوينوم أبزع عمتك الدماي ولادوم كحق فمخانوم بمقدي ناي إنستاغرام حساباتوم قلسي مقواروم إزكرن أموداتا أم نتفليكس بزحت تختتلتي رخيبة زلا سنداويت فيلم جورجينيا يبهال زر استا متسامتي كريستيانو رونالدو جورجينيا رودريغز أبزحلفة عستنا نقلك فلا قريبنا لكم من بارنا يذكر
سرحتنيا مشت دوكوان غوشي كلا مس رونالدو استفالت ات جورجينيا ركبوم دقا دقا كخيب دحر مصنع المجمري اوان نام من بربيتو مس عدما ابتي مقهل القزا كمس افئتن مس رونالدو هيوت مس جمرت ابتي قزا نزلو كل كفلتات ملوء بملوء نخطفلتو شدش تور حكم زو سرد لان قليس ام المجمري اقيزي ناب قزا كريستيانو مس مس اخوت افي اي ناب كشينا خيدة مايسيتين خملس بين نابي خيل سلزي فلت فرق ساعاتي وزدل لينيروم ازيو عب قزايوم قاب جيزيان سنتي اب سبيب قزاوتي عبيم اب زغن نخلو كملكو فرق عمتي وسيد الليلام بدحرزي جورجينيا نتي من بربيت رونالدو بتتأمنلو بحزبلان ديكوريت نخد قبرو كإلا دوكوريشن سويعا عسر تشح ايرو كفيلاتام اقحو بتتمرتسو ببوت اتحيزان هيوتا مس رونالدو اهاري لا جميراتون ازا سندويت فيلم اب زغيزي ببزحي كاب ستوق ازلوا فيلمتات ام نتفليكس كوينا نرخبام كبرات تخطات التنات حستنا بزي فتسام اب كتسالي الرخبنا كم كل وان سناي منام